Hello everybody. This is Haptab Academy. እዚ ሃብታብ አካዳሚ መደብ ትምህርቲ ቋንቋ እንግሊዝ እንተዛርብ ትግርኛ ሎሚ አባህላታት አዘይ መገደስ ባህላታት ብፍላይ ቶም ኔቲቭ ስፒከርስ ቋንቋ እንግሊዝ ቋንቋም ዝኾነ ሰባት ክዛረቡ ከለው ምስናቶም ቋንቋ አሲሚሌት ይሮም በዚህ ዝጥቀሙ ስለዝኾነ ንኽንርድኦም ካብ ዝዕንቅፍ ሓደ ምክንያት ስለዝኾነ ነዚኦም ምፍላጥ ዝያዳ ክትርዳእ ምኻል ዝያዳ ሓሳብ ካብ ዝነፀረ ክገልፅ ምኻል ማለት እዩ ስለዚ ሓደ ብሓደ ክንሪኦም ኢና መጀመርያ ግን ሓበሬታ ኣለኒ ሃብታብ አካዳሚ ሓደ ፍሉይ መደብ ኣዳልዩ ኣሎ እዚ ከዓ ንኩሎም ቶም ቋንቋ እንግሊዝ ናይ ምምሃር ድሌት ቋንቋ እንግሊዝ ናይ ምምላኽ ድሌት ዘለዎም ብፍላይ ከዓ ኩሉ ግዜ እንዳተምሃርና እውን ብገለገላጣ ንርስዖ ኣለና ዝብሉ ወይ ዝተምሃርናዮ ግራመር ብዙሕ ግዜ ንዝክሮን ዝብሉ ቀፃሊ እንዳተኸተሉ ቋንቋኦም ከዕቢሉን ዓቕሞም ከለሉን ዝኽእሉ ፍሉይ መደብ እዩ 6 መደባት ኣለዎ 6 ለቨልስ ኣብ ነፍሲ ወከፍ ለቨል 36 ለሰንስ ኣሎ lesson 1 lesson 2 lesson 3 እናበለ ሓደ ብርስ ሓደ ቢልድ እንዳገበረ እንዳሃፀ ስለዝኸይድ ብተኸታታሊ ተሰማይኩሞ ኣዝዩ ሓጋዝ ምዃኑ ሓራግፅን ፎቶ ኣብዚ ንምእታው ግን ሓደ ኣብ ጎንታ ሰብስክራይብ ጆይን ዝብል ኣለኩም ምናልባት ሳት ፀጊማኩም ግን ኣብ ዲስክሪፕሽን ሊንክ ገዲፍናልኩም ኣለና በታ ሊንክ ቲያ ብቐሊሉ ክትኣትዋሉ ሓንሳብ ሳትኩም ካብ ሓደ ስጋዕ $6 ብምኽፋል ኣባላት ምዃን ይከኣል ሕጂ ናብ ትምህርትና ፕሮቨርብስ ኣባሃህላታት ወይ ምስላታት ክንብል ከለና ከምቲ ኣብ ትግርኛ ንስምዖ ሳሕቲ ንሰምዖ ነገር ዘይኮነ ኣብ ቋንቋ እንግሊዝ ዳርጋ ተዋሂዱ ዝኸይድ 3-4 ገጽ ዘለዎ ዓብይ ዲክሽነሪ ዘለዎ ኣገላልፃታት እዩ ስለዚ ፓርት ናይቲ ቋንቋ እዩ ነዚ ምርዳእ ማለት ብኔቲቭ ስፒከርስ ዝበሃል ፊልምታት ድዩ ድራማታት ድዩ ስታንዳፕ ኮሜዲስ ወይ እውን ደርፍታት ዝያዳ ክትርዳእ ምኽኣል ማለት ጥራሕ ዘይኮነ እስኻ እውን ብከምኡ መልክዕ ክትዛረብ ካብ ጀማሪ ናብ ክኢላ ዘኽይድ ናብ ዝሓሸ ዓቕሚ ዘኽይድ ዓቕሚ ጥራይ ማለት ስለዚ ሓደ ብሓደ ክንሪኦም ኢና ቀዳማይ a bird in hand is worth two in the bush መጀመርያ ሊትራሊ ቃል በቃሉ ኣብ ኢድካ ዘላ ርግቢት ሓንቲ ርግቢት ኣብ በረኻ ለልከብ ተስፋ ፀበየን 2-3 ዝበለፀ ምዃኑ ስለዚ ኣብ ኢድካ ዘሎ ነገር ዝያዳ ጠቃሚ ምዃኑ እዚ ሕጂ ንትሕዝቶ ንንብረት ነገር ጥራሕ ዝኾነ ዋላ ሰብ እውን ኣብ ጎና ኮይኑ ዝተፋየ መገዲ ዝሕግዘካ ዘሎ ሰብ ኣቕሊልካ ትፀንሕ ኣብ ርሑቕ ዘሎ ካልእ ሰብካ እውን ኣብ ግምት ትፀንሕ እቲ ምሳኻ ዘሎ ግን ዝያዳ ጠቃሚ ምዃኑ ነቲ ምሳኻ ዘሎ ዝያዳ ቫልዩ ምሃብ ኣገዳሲ ምዃኑ ኣብ ኩሉ ነገራት ኣብ ንብረት እንተኾነ ዝኾነ ዘለካ ንብረት ምሳኻ ዘሎ ዋላ ዝተሓተየ ዋጋ ዘለዎ ካብቲ ብርሑቕ ትሪኦ ዘይሓዝካዮ ዘይጨበጥካዮ ኣዝዩ ክቡር ነገራት ዝያዳ ምዃኑ ስለዚ ነቲ ሒዝካ ዘለካ ምኽባርን ብጥንቃቐ ምሓዝን ኣገዳሲ ምዃኑ ዝመክር እዩ ዳርጋ መዓልታዊ ኣብ ዘረባታት ዝጥቀመሉ ኣገላልፃ እዩ ካልእ don't count your chickens before they are hatched literally ቃል በቃሉ ጭቓዊትካ ቅድሚ ተጫጭሐን ሙፀን ኣይትቁፀረን እዚ እንታይ ማለት እዩ 10 እንኳ እንደራ ይፍካ ያለኻ አንደርሆ 10 ቺክን ኣለዋ ኢካ ይተሰብ ምክንያቱ ኩሉ ከይመፅእ ክእል እዩ ስለዚ እዚ ንደርሆ ጥራሕ ዘይኮነ ዝኾነ ይኹን ነገር ሓደ ነገር ክዕወተሉ ኢልካ ተበግሶ ዘለካ ንኣብነት ቢዝነስ ክኸውን ክእል ኢንቨስትመንት ክንደይ ከምፃልካ ምዃኑ እቲ ማክሲሙም ጥራሕ ምፅባይ ዘይኮነ ካብኡ ንታሕቱ ክመፅእ ከም ዝኽእል ተፀቢኻ ተፅቤትካ ምምጥጣን ባላንስ ምግባር ማለት እዩ ኦኬ ነምበር 3 ሳልሰይቲ don't put your eggs in one basket እዚኣ ብቐለልቲ ቃላት እያ ፅሒፋ ዘላ ርድእት እያ ምትለኒ don't put your eggs 20-30-40 እንኳ ተሊካስ ኣብ ሓንቲ መትሓዚ ኣይትሓዞ ምክንያቱ ሓንቲ ተወዲቓ ኩሉ ትከስሮ ኣለካ ስለዚ ኣብ ክልተ ተፀኒሑ ግን ሓንቲ ወዲቓ ገለለካ ማለት እዩ እዚ ሕጂ ብትሕዝቶ ብንብረት ጥራሕ ክንሪኦ ዘይኮነ ብዝተፈላለየ መገዲ ተሓሺ ዕድላት ክህልወካ ብ2-3 መገዲ ምጓዓዝ ዋላ ኣብ ሞያ መፂኻ ኣብ ሓደ ትካል ወይ ኣብ ሓደ ዓይነት ቢዝነስ ሙሉእ ኩሉ ኣቕልቦካ እንድሕር ጌርካ እሱ ገለ ነገር ምዘጋጥሞ መጋላበጣ ይህልወካን ማለት ስለዚ ዘለካ ገንዘብ ኢንቨስት ክብል ከለካ ኣብ ክልተ በይን ፓርትስ ካልእ እውን ዋላ ከም ሞያ ኣክንዲ ብሓደ ሞያ ጥራሕ ትጓዓዝ 2-3 ሞያ ክህልወካ እውን እቲ ሓደ ኣብ ዘይስርሓሉ በቲ ሓደ ክሰርሕ ስለትኽእል ብኸም መልክዕ ክትሪኦ ጽቡቅ ማለት ስለዚ kind of advice በምኽር መልክዕ ዝወሃብ እዩ ማለት ካልእ action speak louder than words action speaks louder than words normally speaking ወይ ምዝራብ ዝበሃል ብቃላት ይዝረብ speak ከና ምዝራብ ቃላት እዩ ግን ካብ ብዙሕ ግዜ በቃላት ዝነግረና ሰብ ሓንሳብ ብግብር ዘርእየና ሰብ ዝያዳ ንኣምን ስለዚ እቲ action ዝያዳ ኢፌክቲቭ ዝያዳ ውፅኢታዊ ንምባል እዩ ካብ ብዙሕ ግዜ ከም ዝክገብር የምባል ሓንሳብ ጌርካ ብግብር ምርኣይ زيادة تقبلنا كنترول زيادة تسمع مهانو وزيادة أمانة كم فترة أمم كارن تكمل عينت
أبهلا كتيلنا many hands make light work many hands بزحات أداو نتقلا نسرح يغلو نزي زمثل أزي بزح أبهلا على بتغنيون دايركت لخش ماسل تخيل نعملت 5 لمين نحمسة جيسهم نحرقن شكم يبقى 5 لمين حسب سخين شخمين نحمسة حد حجم كره لوجن كم زانجن كمل كعنين لذي بزحات كينكا تحققيت كات قبرنا كر توهيت كات قبرنا كر كل شيء قليلا زيارة تيتام مهان Rome wasn't built in one day Rome كم حنت عباين بلستن كتما أبزول صار الماليزية مالتيو Rome wasn't built in one day أب حدا معلتي أب حياتي أي تانسة لذي هذا عب نجار نمهنات step by step وان يكهجم كم دلكا ببورب زجبر نجار مهانو step by step بمدى بسرعة تدميرو أبقى درجة عب نجار كون كم دخل بر عب نجار لزدلها أب حتى إجزيت هون بتبتب هون نجار كم زي اللي okay لذا عقلة تجبرون زي ما كرب بهالاي next number 7 look before you leap look تمت ويستوعب ماتيو leap مزلالي لذي look before you leap قدم مزلالك استوعب تمت نبيت زلالها تمت ماش لذي إجابة physical ما قدرت تروح عليك من ريو أبزخون يكون نجار قدمي action مشاركة قدمي بتجبر من بقاسك استوعبك على لي قبل لك نجار بسرعة فلات المبالي الذي look before you leap زخون يكون سقمتي زخون يكون مستاني زخون action كالمشاركة أقدم كحسب بتخكل استوعب نمبال نتكملوا number 8 fortune favors the bold fortune الدليل ويتصبوا عدلهم لنخيل positive bold خا تبع ويقرر ويوساني مالتي أبو حدا نقر قلتي فزوسن سلذي fortune favors the bold مثلنا نايعدل قداي ديكونه نتي نتتبعن نتي زوسنن نتقلتي فش تبقسني تي عاوتن تصبوا نقر نمصو نمبالي مناتو بزوح زي سب قالس كلاين رينا مستعوته جن وينو له عدل غيرو قال زبل اقالصات نيتنا اسو كان يكونن تعدلون نابت السعران نابت نفعني تعدلون نتي تبعن قريص تبغسن تعطيق سرحن طرحيو زمصو سلازي اتزنفعيو عدل دغبر نبر عدل بعلو زمص نغير يكونن يسمعها number 9 تاشعيتي better safe than sorry sorry we say I'm sorry متعاس مالتي جي بزح زي تاسورت بالقلب قريتان حتى كلمات لنت كمالنا مسوي نغاغا to be sorry means مغواي وي متعاسي بزغبر كده هون غيغا لازم better safe than sorry كم متعاس اقدم كم تنقا okay to be safe زغبر كها تنقاتاتي تغورو باكا تنقان مسنعت مغواس لازم كاب تغاغيها متعاس اقدم كا زدل تنقاتات مسات زبل ترجمه الله زي بزح جزء تقوم لعب قام انجليز بتدغم سمعت خل تبدا كالله تكمل لها ابان تكمل لها فلت حجازيو number 10 if it's not broken don't fix it if it's not broken don't fix it حدا غزي قلن تقامل نغرات تخكل እንዳሰርح ጽቡቅ ከሎ ካው ዝሓሸ ንገብሮ ኬጋታት ኣሎ ብፍላይ ኣብ ዓይነት ፔይንቲንግ ኣብ ሓደ ደረጃ በጽሐት ኣዘ ጽቡቅ ከላ ግን ስቲል ካው እንዳዓል ደሊ ብፍላይ ጽቡቅ ምባል ባዕሉ ስለዝደፋካ ዝያዳ ክትረክብ ክትብል ሓራየ ተባልሾ ነገር ኣሎ ስለዚ ኦሬዲ ዝሰርሕ ዘሎ ነገር ይበረር ኖት ታች ኢት ደም ካፊ ሃይሽ ዝብልዩ ኔክስት better late than never late ምድንጓዩ never ka ፍጹም ደም ሳይት ስለዚ ምድንጓይ ሓደ ዘጋሚ ምድንጓይ ጽቡቅ ነገር ይኮን ኣብ ግዚኡ ክግበር ኣሎ ነገራት ግን ተደንጊኻ ኦሮማይ ከምባል ወላ ደንጊኻውን ክፍጸም ከሎ ዝሓሸይ ኦኬ ካብ ተቕሊልካ ከይታዓወትካ ምትራፍ ንዝኾነ ተሰርሖ ነገር ንዝኾነ ክትበጽሖ ዝግባእካ ቦታ ብገለ ምክንያት ተዳናዊኻ ብገለ ምክንያት ክትፍጽሞ ዘይከኣልካ በቲ ምድንጓይ ምክንያት ጥራሕ ክትዕንቀፍ የብልካን ወላ ደንጊኻ ክትፍጽመውን ዝሓሸይ ወላ እኳ ኣቐዲምካ ኣብ ሰዓት ክግበር ዝሓሸ ተነበረ ማለት እዩ ኦኬ you can't have your cake and eat it too at the same time ሓዲዮት መልጾ ዘለካ ነገር ትሕብር ጀኻ ንሓደ ነገር ሲ بخلت ما قدرت تقول نيتني يعني عملت جنزب هلوكا اتزلك جنزب البنك اختيار الدلي المسألة هناك الدلي سيف جورا بتحرون كا اكسبنسيف هناك الدلي سبوت ماكينة سبوت كذا أو كل شيء تعرض هنيها وي أقميت كا نعم مسألة راح سيف تجبر كم دخانة نبر وي كا نحط طيب كلها جنزب زي جنزب كيت كبر ولا كا
حاجة حادي ينبر كلتي يخ قبريت قني عن حدا نجار نمبالة when in Rome do as the Romans do when in Rome do as the Romans do كابتز لما كان تنبرول دلهم بوتات أبكال بوتات الليها كم تز نبر كيا خونالك هم ديكل تقبل له معي نحن أبتزخد كيا بوتا نتيجة بتخد كيا بوتا مثل كايدان مجتمع أوزل له سباتن توهايد كان ترادي كانت كيدا لك نمبالي إزاي درجة معلتها وتقوم قد سألي نسمعه لذا هنا بزح ما قد كمان هنا بزح جها سمعنا لذي أبحر بوتا هيدك وي عدق أيرك أبتزخد كيا عدي زلوا كنتاتن أكايدان تقبلك مسؤول توهايد كان نبرت كلا لك نمبال 14 early bird catches the worm early bird catches the worm early قدميت مالتي ويام مجمرة مالتي لذي قديمو زمسه أنجيه زوفره زيارة سرحة زيارة يركب نمبالي أنجيه هذا برد انتراتي أبكر بس إحنا نقول رحيبات دهيرة المدة هيك تروحونه لذي ندار كسكان ندار فتكان كل نجار مركب كاي كانش لذي نتخت روح بود دلخ تركب قال ساكريفايس وش كان دلكا دكاسكاري أنجيه خاب متسا كتقبر دلكا تقبر لكا اتزبها كيا تقبر ويكا دكيسكا كلهم سانيش لذي أنجيوز مسه زيادة أقللوت رخابة عينت ترجمة الله ماشي. Next 15 hit the nail on the head نحدد فتسم الله هنقول بتخكل مفتسم لك قبل عليه مركب ويكا on the right way مفتسم ماشي. You hit the nail on the head تلك صبور عيب كلا صبور عيب كلا. You have done it on the right way كم تكون تجيبها يركا كم تخون يركا الله ماشي. نحن فتسم كان نقول بتخكل مفتسم كا يحبرنا. لذي يومن كم ديم نوصلوا بجحات أبهالات اللو أبتمعلتاوي أنجليز كنزارو كنا هون كنسمع الناس لرهوم كنا لامودو من كنسمعهم كنا هذا يا رح ردهم كلن أجد داسي. That's it for today. Have a nice time.